واجہ القصہ۔ ما قصہ گوشی، بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ کتاب ءِ قصہ اولی داستان ایں۔ انچو گوشاں، گوشی ملکے، یعنی پادشاہے بیتہ، چہ پادشاہ زادگاں آل ساسان۔ پادشاہے بیتہ جزائر ہند و چین۔ ہند و چین بیتہ، گوشی مابین ہند و چین، گوشی جزائرے بیتہ، جزائر ہند و چین، کہ دو مردیں چک دلیریں، دانشمندیں، فہمیدیں، زانوگریں آئی بیتہ۔ یکے چاہاں آئی نام بیتہ شہرباز و کسترین نام بیتہ شہزمان، آئی گوشتہ۔ شہرباز کہ وتی براتا کسترین ءَ یاد کن، یاد کن و ہمے پیما گوشی کسترین ءَ و دلیری اشان گوشی دنیا گپتہ۔ شاہ زمان پادشاہ سمرکند گوشی بیتہ، ہر دوئیں 20 سال گوشی اشانی عمر بیتہ، ہر یک 20 20 سال۔ 20 سالگی توکا پادشاہی شان کتہ۔ پہ خوشحالی و شادی شان پادشاہی روچ وتی گوازینتگ ہمشی۔ رند چہ آئیا شہرباز آرزوی بیتہ کہ وتی برات ءِ دیدارا بکنت، یک آدگرا بگنداں و براتا بگندی۔ وتی وزیری گوشی لوٹائینتہ، وزیرا پرمان داتہ، وزیرا گوشتہ، برو منی براتا منی پیغام بدے و بیاتی ما بگندونی۔ چو شہرباز مستریں برات بیتہ، شاہ زمان کستر بیتہ۔ وزیر ءَ گوشی پرمان پادشاہ ءَ قبول کتگ و پیغامی زرتہ، بہ طرف شاہ زمان حرکت کتہ۔ رپتہ ایدگہ روچ پہ مملکتا، مملکتی پادشاہ وزیر تحویلا داتہ شاہ زمانا۔ گوشی وتی مملکت بہ وزیرا داتگی، گوں وتی وزیرا، گوں براتا وزیر ءَ چہ شہرا ڈنا اتکہ۔ گوشی بہ لشکرگاہ، لشکر شہرا چہ ڈن آں خیمہ جتہ، اردو جتہ بیتہ، اردوگاہ بیتہ۔ ہمود اتکہ، شپا ہمودا نشتہ بیتگاں دور ہم یک آدگرا، یک برگا یاد کپتہ۔ اوہو، گوہرے، گوہر قیمتی یے کہ پہ تحفہ واسطہ وتی برات واسطہ زورتہ بیتگی، شموشتگی لوگا۔ و دو نفر چہ وتی خاصاں باڈی گارڈاں زورتگ انت، بہ شہرا پدا ترتہ۔ بہ قصر توکا رپتہ، خاتون وتی جنین دیتہ گوں یک غلام زنگی بغل ہم یک آدگر وپتگاں۔ ستارہ آئی چمان دیما، ستارہ چمانی تہار بیتہ، سیاہ تہار بیتگاں۔ در ہما حالا تیگ زہمی کشتہ، ہر دوئینی پہ وپتگیں وابا کشتگاں۔ بہ لشکرگاہ گوشی ترتہ۔ بانگواہاں گڑا ہمشیں اشاں حرکت کتہ، ڈول حرکت جتہ، ہمے پیم ہر روچ گوشی راہ رپتگاں، داں مملکت ءَ وتی برات ءَ رستگاں۔ شاہ زمان اودا گوشی رپتہ رستگاں۔ و شاہ زمان چہ اے حادثہ ءَ کہ وتی جنین وت غلاما کشتہ بیتگنتی، باز ناراحت و فکرمند بیتہ، غمگین بیتہ۔ تا بہ دارالخلافہ ءَ ملک ءَ وتی برات ءَ رستہ۔ شہرباز ہم بہ ملاقات ءَ وتی برات ءَ اشتاپی کتہ، بہ دیدار آئی ءَ خوشحال بیتہ۔ چہ ہر نیمگا یہ ہبری کتگی و قصہ کتگی، ولیکن شاہ زمان چہ کردار و غلام و جنین آئی خاطر باز مشغول بیتہ و ملور بیتہ۔ ہمے پیما نشتہ بیتگ و خاموش بیتگ۔ شہربازا گمان کتگ کہ آئی چہ وتی جن چکاں، چہ وتی ملکا چہ دیر بیتگ، بلکن غمگین انت۔ و سبب دوری انت۔ آئی وتی ہبرا چوش دست کشتگ و خاموش بیتہ۔ شہربازا گمان ہمے کتہ، بلکہ چہ وطنا دیر انت، اے پیم انت، پریشان انت۔ چند روچے کہ گوستہ، گوشتی، اے برات، چون ئے تئی بدن نازاریں، یعنی مریضیں، تئی دیم زردیں؟ شاہ زمان ءَ گوشتہ، گر من شعرے لکھتہ، واجہ ہمشی، گر من، کجا رستوں من، چم یہ چیزے، ہاں، گر من ز غم حکایت آغاز کنم، با خود دل خلقی بہ گم انباز کنم۔ نی آ براتا گڑا زانتہ کہ اے گمگین گوشی۔ خون در دل من فسرده بینی ده تویی چون غنچه، اگر من سر دل باز کنم۔